بزرگان محترم و برادران عزیز، مروچی شفا ندگی واضح بیان کنک مقصود ہیں، ندگی علم چرچہ اور علم دریائتوں کا اجناک کنک مقصود ہیں، مرچگی واز اور مرچگی شپے میں ای اجتماع غرض و غایت صرف اشی کہ یازدہ ماہ تتکگی غلام مرچی اللہ دروازے کے دفات کی بند اور ماہ مقدس رمضان شب مقدس لیلت القدر اشیے فضیلت و رحمتانی وجہ چی اللہ بارگاہ ہمیں چو عرض و معذرت پیش کرنے کا معاہدہ جمع بتگے خداوندہ میں ای بندیانی تمنا سوائے اشیہ دگی ہچ نہیں تھی کہ مولا مرچی ماں مناجات اور فریاد کرنی تھی بارگاہ کہ تو میں گناہ نہ معاف نہیں پرچی کہ عزیز محترم قیامت روچہ نجات ہما مردما رسی، قیامت روچہ کامیاب ہما مردم بیتے کہ اللہ رب العزت گورا و ہما حالت ابوشتی تھی کہ آئی وجود سر گناہ مدی ادا چی پاک و صاف اگر ما و شما شتی چی دنیا ہاچی اور موت وقتا اللہ فضل و کرم آچے اور رسول محبت و دوستی صدقے آچے اگر مارا کلمہ نصیب بھی اور ماوتی خدا آچے ہمیں امید دارے مارا وتی رب ذات سر یقین ہے کہ انشاءاللہ مارا یہ دولت نصیب کرتے تو بس بھی سمجھے کہ میں یہ جہان بھی کامیاب اور آ جہان بھی کامیاب ہے اور ماں وتی گرا بنمال ہچ نہ دارے میں گورا بنمال ہچ نہیں کہ ماں ہما بنمال سرا وتی کا باندھا ناز بکنے نہ نماز ادارے شر رہے نہ روچے کی ادارے شر رہے نہ عبادت ادارے شر رہے روچ پہ گناہ ختم بیتے گا شب پہ گناہ ختم بیتے گا تمامی دفتر نامے اعمال میں سیاہ تہار سر رہتا لیکن ماں اللہ رب العزت بارگاہ مرچی ہمیں عرض کرنے کہ اے پروردگار اس سیاہ کار و بدکار بندہ ہر چند کپتوں کو خوار و خراباں لیکن اے اللہ تئی نبی محمد امتا اور ہر فرشتے کی مرچی کی شبا چاہ آسمان اچھی ایر کپتا شب قدریں قرآن گشیتے کہ آسمان اچھی فرشتہ ایر کپا اور دگے فرشتہ ہم تر رگایا چار رگایا مرچی دنیا مردمانی حالت چارن لاتی کے اصل حالہ برا پروردگار رسینا اور لاتی بہ حضور روزے برا رسینا ماں ہمیں فرشتیاں نہ گشے کہ او فرشتیاں میں حالت آ رہا بیچارے ماں ہی مسیح تہا کب تگی اور ماں مرچی وتی عاجزی اور انکساری آ رہا اللہ بارگاہ پیش کرنے گئے نزانے بارے اللہ بر نظر رحمت مارا چاری کے نچاری اے فرشتیاں شما روے اگر مدینہ مدینہ سبز گنبد دیما اگر روشتے میں محبوب رسولہ میں سلام آمیر سے اور میں محبوب رسولہ رب گوش کہ اگر ترارا تمامی دنیا ہے مسلمانانی غم و فکر ہستے تو وطی ای کبتگی مسکینیں فقیریں آجزیں امتانہ مبل کہ ادار ایک سر تہا کبتگن لیاری تو کا کبتگن میں سلامانہ برسین میں محبوب رسول آرہ اور میں طرف آچے دست بستہ عرض بکا کہ کدی کدی نظرہ میں نہیں مگا بھی شانک بھی دے اے سرورے ہر دو سرا گاہے نظر برمن فگن
گاہے نظر برمل فگن گاہے نظر برمل فگن اے شافع روز جزا گاہے نظر برمل فگن گاہے نظر برمل فگن گاہے نظر برمل فگن اے مقصد صدق و صفا کہف الورا نور الہدا اے مقصد صدق و صفا کہف الورا نور الہدا شمس و دہا بدر و دجا گاہے نظر برمن فگن گاہے نظر برمل فگن گاہے نظر برمل فگن شان ظہور اولی شان ظہور اولی آخر ظہور عالمین اے رونق ارد و سما گاہے نظر برمل فگن گاہے نظر برمل فگن گاہے نظر برمل فگن اے تکیہ گاہ مذنبین حال گنہگاراں ببین اے تکیہ گاہ مذنبین گنہگارانی سہارا توے محمد گنہگارانی چمترا سکا رسول گنہگار کیا سا ہر چند گنہگار و بد کردار اللہ دے مر وگایا لیکن اے اللہ اللہ حبیب چم میں ترا سکا اور ترا شہاز کر گایا اے تکیہ گاہ مذنبین حال گنہگاراں ببین فریاد رس بہر خدا گاہ نظر برمل فگن گاہ نظر برمل فگن گاہ نظر یکبری درو شریف بانے اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا و مولانا محمد و بارک و صلی. تو معلوم بیک شمارہ کے مروچی کے مجلس سے غرض و غایت چیئے اللہ رب العزت بارگاہ مناجات کنگ اللہ رب العزت بارگاہ دعا لوٹک. عزیز محترم ماراوتی ربا چی امید ہے کہ میں فریاد آرہ اللہ تبارک و تعالی صدا بسہرا ثابت نکن بلکہ میں فریاد گوش داری تھی. خداوند ذوالجلال ہما ذاتی کہ آیا حضرت موسیٰ علیہ السلام امت فریاد آرہ گوش داشت اور پنجہ فرعون آچی آزاد کنائی تنتی وقتی کے موسیٰ علیہ السلام امت گشگا لگ گئے یا قال اصحاب موسیٰ انا لمدرکون. حضرت موسیٰ علیہ السلام امت کو اے حضرت موسیٰ تمہارا زرت کو روگا ہے لیکن دیما دریائیں پشتا فرعون لشکریں ماگے رکھ بیتے ماتا باہ بیتے دیمہ دریا مارا راہ ندا پشتا فرعون لشکر کے مارا گری داری تھی اور مارا بوٹی بوٹی کن تھے. اے حضرت موسیٰ ما تباہ بھی تھے ما برباد بھی تھے. اللہ نبی موسیٰ جواب دنتے قال کلا انما یا ربی سیہدین. فرمانی تھی کہ اے منی امت فکر مکا غم مکا یک ہنچی خدا ما دارے یک ہنچی رب مادارے کہ آ رب طاقت چا فرعون طاقت آچے مستری فرعون میں میدی ڈالی بھی نقصان نکنتی خدا بچار کے چپے مر راہی کشیتی.
كلا إنما يا ربي سيهدين. اللہ رب العزت فرمان کو آئے موسیٰ تو چیز گوشے راست گوشے کسی کے بندے ایک منی سر بروسا بھی گنتے موتی بندے آرہ کدی گار نکنا. اے موسیٰ اسا یا رب جان دریائے قلزم سرا اسا کے وقت دریائے قلزم سرا لگی دریا ترکی تے زمین خشکی ظاہر بھی. اللہ رب العزت فرعون پنجے آچی نجات دات بنی اسرائیل آرا نہ فقط بنی اسرائیل آرا نجات داتی بلکہ آیا نی دشمن فرعون آرا گو آئیے تمامی لشکر گو مدریائے تہا غرق کتے. ہمیں پیما عزیزان محترم جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمام مکہ دشمنی تمام مکہ رسول دشمنی مسلمان یک یک کا رسول اللہ گشے گے سرا مکہ چی درد کا مدینہ شتام. اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم تنہا پشکپتا اور دگی یک کی رسول ہمراہ حضرت ابو بکر صدیق پشکپتا اور حضرت علی مرتدہ پشکپتا. کافرہ مشورہ کو کافرہ صلاح کو کہ نبی نی تنہائیں نبی نی اکائیں محمد نی تنہائیں راجہ محمد یلو داتا قوم محمد آرہ یلو داتا ہر چی کے محمد غلام تا مکہ چی درت کو مدینہ شتا بیائے ہمت کنے تا کہ محمد الرسول اللہ آرہ شہید کنے. تدبیرش کو ہیلو حوالش کو محمد الرسول اللہ شہید کنے کے در پہ بیتا فیصلہ اشکو کی مرچ گئی شپا روی رسول اللہ لوگا رچپ چاگردہ گھیرا کنی. اور ہر ودی کے رسول وطی تحجد نماز واسطہ لوگا چھ درکے دی پا بیت اللہ روتی میں زہم رسول اللہ سر مبارک آرہ جدا بکنن. اشانی تدبیرت اشانی گویا تدبیزت تیار بھی تندرو اور ادا اللہ رب العزت ودی حبیبہ رحال داد کہ اے منی محبوبی رسول مرچی دشمنہ ولی تجویزی کتا. رسول اللہ حیران بھی اللہ فرمان کا حیران مبید انہم یکیدون قیدہم واکید قیدہم. یہ چیزی تدبیر کنگایاں بلی وطی تدبیرانہ کنگایاں یہ بلی وطی زورہ جنن تھی بلی وطی زہمہ زیرہ کائیں تھی لوگا چپ جاگردہ محاصرہ بکنن. لیکن یک تدبیر من اللہ کتا تو بچار کے منی تدبیر چونے تدبیر دشمنہ ارادہ کتا کہ محمد شہید کنے اور محمد خدا ارادہ کتا کہ محمد حفاظت کنا. عزیزان محترم چنانچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شپا لو گئی وطی نیم شپ وقتا اللہ رب العزت حکم داتا کہ تو دراوتی لوگا چی ابو بکر ہمراہ بکا اور مکہ شہرہ چی رخصت بے. حضرت علی مرتضی کشا وابت کسانی نوجوانیت وابا چی پادی کو کیا ہے علی پادا مرچی یہ خدمتی طرح کنگی ہے. حضرت علی بیچارک پاد گئے حیرانی ہچ دنیا حالہ سرپد نے کچی حبری مجھے اے علی ترا معلوم بھی کہ اللہ من حکم داتا ہجرت مدینہ میدان چی رو گئے ارادہ کتا اور ہمیشہ بدر کائیں ابو بکر زیرہ روان من ترا رگوں وطم برتگا گوں لیکن اے واسطہ ترا نبرا کے کافرانی امانت منی کو رئی رن کافرانی ارے ہمیں مردم کے زہمش گوں نہ دستہ جنہ اوشتا تگا کہ محمد شہید کنے ہمیشانی امانت محمد لوگا ایران. ارے اشانی دلہ بھی گواہی داتا کہ وطی امانتا ہر جا گئی ایر کنے زائے بیاں نقصان بیاں اگر امانت یک پئی بھی خطا نبی تو محمد دستہ خطا نبی. دنیا کاروبارہ محمد آرہ امین سمجھنتے لیکن دین متعلقہ محمد دشمنہ انسان کے کور بھی آئی عقل رو تو منترہ برتگائے حضرت علی لیکن اشانی امانت منی کو رئی رہا
تو چشمے کا دوسے روچے ہر یکی امانت آیا نی لوگا برو برسین آزاد بکا وطارا سے چار روچے رن تو ہم مدینہ بیا. حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ مجھے واجہ ہر خدمتی کے تو منہ سپرد کنے بدلو جان منہ منظوریں فرمائنی دننا برو بچار کافرانہ زہم کونے پا منی شہید کنے گا اوشتاتگن مرچی گی شبائی منی بسترے رتو خالی مکہ منی بسترے سرتو بلیٹ اور منی بسترے چادر پردے پاپس تاکہ ہر ودی آ دروازے کے شما چی بچارہ بگن دنتی کی یکی وابیں اور مہدہ چی درکایا روان. حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ کشی منارا منصورے منی محبوب نبی یہ تو یک جان اگر ہزار جان بدائے منی نبی محمد تی سرا قربان. عزیزان محترم حضرت علی یارا بسترے سر رسول اللہ وتی واپینی اور ڈنڈا در آئے گا لگی دروازے کے دپا کے رسی دروازے کے شمع چی چاری دگندی کس دہم ترپگایا مردم موشتا تگن حیران بھی کہ چوں بکنا دروازے کا پچ بکنا کہ پچ مکانا. اللہ رب العزت فرمان کنتے اے منی محبوب محمد پرچی اوشتا تگے پرچی دروازے کا پچنکنے عرض کنتے اے پروردگار ذوالجلال ادرو دیما مچا زہمشگون ایشانی دیما مچون در بیایا اے منی مولا. اللہ فرمان کنتے اے محمد اے منی محبوب رسول ہمیشانی دیما دروازے کا پچکاں اور منی نام اگران بے درا اے آمدہ اوشتوک بیاں اور بچار کے منی اللہ ترا چپے ہمیشانی دیما چی گوازینا اے حمیدہ اوشتوکن اشاوتی زام گونا اور تو ہمیشانی دیما چی درابرو اور بچار منی قدرتا کے من چپے مترارا ادا چی شانی دیما چی گواز دینا. چنانچہ عزیزان محترم رسول اللہ صلی اللہ علیہ وسلم دروازگا را پچکن تھے اور اشانی دیما چی گوزگا لگی یہ مردمانا کم کی ہچکا بھی نئے جھٹکا بھی نئے کم پچ بھی نہ لرزاں ہنچو اشانا خبر ہم نبی کی دروازہ کا توار کو مردمی پید آگی چمش پچان اللہ چمانی نور ختم کو. ارے چمش پچان چمانی روک ختم بھی مثل حضرت ابراہیم ہے کیا آس تو کا دور دیکھ بھی ارے آس موجود ہے لیکن آس گرمی خدایا ختم کو. دنیا اے مردم گندا کہ آس روکیں لیکن آس سوچ کے گرمی خدایا ختم کو. کافرانی چمپچے لیکن آئی بینائی خدایا سلب کو. محمد دیما چی رو گئی اور ایشان محسوس نبی ابو بکر صدیقہ رضیری اور رونتی غار سور تو کا رسن صوب سر حضرت علی کے ڈنڈا در کے گرا حضرت علی آرا دگندی وہ حضرت علی اسی محمد کچھ جو ہاف دنتی کے دروازے کے چوکی دار شما بھی تے کہ محمد جس کا منع کرے جنا پنچاوتی سرا کہ محمد کدی درد شو ماوا یک ساتھی ادا واب نہ کپتے گے سجے شب ماں آگاہ بیتے گے پد گرا رہ لوٹائے نہ کہ بیا پدانا بچار دا پدا چارا ہو برابر رسول اللہ قدم پد مبارک ہستا پد گر پد گران بھی گشی ای پد کے ہستا ابو بکر صدیق لوگا رستا پدا ادا چینی دو مردوں میں پدا معلوم بھی ابو بکر بھی شتا کو پدا پد گر نشانہ بات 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 ہما غار دروازے کے دبا بارسینی کہ ابو بکر صدیق اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دوئے ہما غار تو پان نئی ودی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ چمہ چستکان چاری آئینی پادا گندی آ حبر آیا شانی حبر توارہ بیشت کنن مشی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صدیق اکبر چماہی کے پیمہ بیچینے رسول اللہ ہے رسول اللہ فکر تو کا صدیق بیچینے بے قرارے مشی اے اللہ اے حبیب اگر اکم کی سر جہل بکنا مارا گندن تے مائدہ بے کسو بے یارو بے مددگاریں من صدیق وتی فکرا نہ کنا وتی خیال من نیستے لیکن اے منی محبوب نبی اگر تو ایشانی دستا بکپے ظالم ترارا بارے چی تکلیف بھی دیاں جناب نبی محترم صلی اللہ علیہ وسلم جواب آرہ گوش بدار چی جواب دنتے گوشی از یقول لصاحبہ
لا تحزن ان اللہ معنا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی رفیق غار ابو بکرار تسلی دار گشتی لا تحزن ہچ فکر مکان ہچ غم مکان ان اللہ معنا. ارے من تو دو نے ماں سہ کسی اور میں سہمی کس کے اسے پروردگار جند. لا تحزن ان اللہ معنا. اللہ بچار چھ پہ ماں میں حفاظت کنتی تو ہچ فکر مکا ہچ غم زدہ مبے. اللہ حفاظت چی کو اللہ حفاظت چی کو کہ رسول اللہ کو ابو بکر کو ماں کے غار تو کا داخل بھی اللہ رب العزت موکوارا حکم داد کے تمام غارا روتی تندانی کو ماں پوچھے کپو درا رہ حکم داتے کہ فوراً گویا کہ تو وتی کدو کا اڈ بکا ہے ایک بدے وقتی کے پد گر کایا گوشا کی پد اداد کا ختم بیتگا یہ غارا چی آدم پد نشتگا تو آیا گو گڑا معلوم بھی کہ توکش غار تو کا ہے نا. ارے بدبخت یہ غارا بچار باری کدی کرنی گی نی تندا چی ڈکی منہ کو تندا پر رہی اور خدو کو کدی گی باری گویا کہ کپو درانی ہستا ام ہے کش بھی تہا مانے اور تو گشے کے غار تو کا غار تو کا دو بلا ہی مردم بروئی منہ کو آنی تند مپروشی جنت پنچشی اس طرح کے توہنی پیر بیتے گئے تی عقل بھی کار نہ کھا مرجا تو بیکار بیتے گئے اور چمیدا چی واپس میں آ اللہ رب العزت وتی حبیب آرا منہ کو تندے گوما بچائیں منہ کو تند یہ قلاتی بنت رسول اللہ واسطہ. تو عزیز محترم حقیقت شے کہ ہما اللہ ہی کیا آیا حضرت موسیٰ امت آرا فرعون آچی نجات داد ہما اللہ ہی کیا آیا میں نبی محمد رسول اللہ آرا چا کافرانی پنجیا چی نجات داد اور غار سورتوں کا آئیے حفاظت کو تے اگر ماوتی پروردگارہ توار بجنے آخر ما بھی ہما نبی امتیں آیا اللہ میں فریاد گوش نداری ضرور میں فریادہ میں پروردگار گوش داری تھے. سلطان بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ جانے کہیں سلطان بایزید بستامی کہیں شیخ ابو یزید بستامی رحمت اللہ تعالی علیہ میں سلسلہ نقشبندی مدنی شیخ اور سلطان العارفین آئیے لقب آیارا جستش کو مریداں جست کو اے شیخ خاص و عامی مردمانی زبانہ ما عشق نہ گئے کہ تو دریائے سرا تر رہے ہوتی پاد ہم تر نہ بن. جواب داتے بچکندی جواب دا گوشی شما منی تعریف نہ کو شما ای گپا منی تعریف نہ کو ای مزنی زنڈی گپی شما منی شانہ نہ گوشت آپ سرا ترپل بیگ ای کمال ہی نہیں بچار پکی و مرگ کے استا ہم سر برا ترپل نہ بڑھن تو مہو انسان ہی انسان درجہ چا مرگا چھ میں گستے رہی ای وہ کمال ہی نہیں ای بٹانا بچار کے بال کنک کنک آئے آپ سرا ترپل بیگ بڑھن تی نا اگر در اگر ماد آپ چیرہ نہ روان تو اسی تو کا منی کمال نہیں شما منہ مرگی بنائی مرگا چھ انسان درجہ وقت مست رہی پدائشانگو واجا ما ایہم عشقتا کے تو کدی کدی بال کنے گواتے گواتے سر پدا بچکند گا لگے اور فرمائیں تھے کہ مور ہم بال کا مدگ بھی بال کا مگسک بھی بال کا نا تو اے گوڑا کجا کمال ہی بنے شوامنی تعریف نا کوئی شی تو کا مور و مدگ آچی انسان درجہ مستے دی. پدا مردم عرض کو کہ ما عشقتا کہ اے شیخ شرعی امم اللہ مخلصی بندیانی کار آپ سر روگ نے بال کنگ نے اچھے مردان راہ خدا گویا کے کار چی اچھی کنتی کہ ماں بزانی فرمائیں تھے کہ مردان راہ خدا کار اشے کہ آیانی دل اور آیانی زبان بلکہ آیانی وجود یک یک ذرے یک یک آیانی خون ہر یک قطرے آیانی وجود یک یک بوگ یک یک بندے کے ہستے اللہ اللہ کنتے اور اللہ عادتوں کا مشغول ہے ہما مردم انسان ہیں.
آئیے قطرہ خون بگشی اللہ، آئیے بھوک بھوک بگشی اللہ، آئیے دل بگشی اللہ، آئیے سینہ بگشی اللہ، آئیے زبان بندے، آئیے وجود حرکت تو کا کہ بگشی اللہ. در ضمیر مانمی گنجت بغیر از دوست کا، در ضمیر مانمی گنجت بغیر از دوست کا، ہر دو عالم راب دشمن دہ کے مارا دوست باز، ہر دو عالم راب دشمن دہ کے مارا دوست باز. فرمانی میں وجود تو گا، میں قلب تو گا، میں سینے تو گا، سوائے میں دوست میں محبوب پروردگار ذوالجلال گا، دیگر کسی گویا کے نام نیستیں. ہمائیے محبتیں، ہمائیے یادیں، ہمائیے ذکریں، ہمائیے فکریں، ارے دوئے جہان آنا بدے دشمن آرا، مارا نہ دنیا لوٹی نہ آخرت لوٹی، مارا وتی پروردگار لوٹی، مارا وتی رب لوٹی، مارا وتی اللہ لوٹی، ارے جنت و دوزخ کو یا رب کیا کروں، جنت و دوزخ کو یا رب کیا کروں، آرزو ہے میں تجھے دیکھا کروں، آرزو ہے میں تجھے دیکھا کروں. تو فرمانی در زمین رے مان نمی گنجات بغیر از دوست کا، ہر دو عالم راب دشمن دے کے مارا دوست باز. تو عزیزان محترم، حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ سبقات چھ مارا معلوم بھی کہ وتی دل تو کا محبت خدا پیدا بکنی ما، اور چرائیا کی رند نی خدا یا توار بجانی لذت آرہ بچار کے ترسونے حاصل بھی تھی. تو یک بری بگو اللہ دہ بر گوشی لبیک لبیک یا عبدی، بگوش ہے مری بندہ تو من چیا مرچی یاد کتا. سبحان اللہ، گڑا تھی آواز آرہ اللہ گوش داری تھی. بہرحال عزیزان محترم، یہ ماہ ہم گوشی اے پروردگار، اے رب ذوالجلال، اے رب محمد، اے رب آسمان و زمین، اے رب یک لک و بیس و چار ہزار نبی، اے پروردگار ذوالجلال، مرچی ماں تی قرآن وان گئی اور گند گئی قرآن تو کا، کہ حضرت یوسف آرا سہ مصیبت دیمات، سہ مصیبت تو کا حضرت یوسف گرفتار بھی، اور سہی مصیبت آنی تو کا آیا ترار توار، پھر کو اے پروردگار سہی مصیبت آنچی تو آزاد کو، اور ہر مصیبت آتی تو آئی آرا آزاد کو. اے اللہ، اگر یوسف توارا تو گوش دارے اور آئی اچھا ہر مصیبت آزاد کتا، اے اللہ مرچی وتی محبوب نبی امتانی فریاد بھی گوش بدار، اور اے اللہ مارا بھی چا دوے جہان مصیبت آچی آزاد بکم. حضرت یوسف علیہ السلام سہی مصیبت کو جاما گوش بدارے، منی عزیزاں منی براتاں، کہ سہی مصیبت یوسف کو جام بھی تگاں، اور چپے ماں اللہ آئیار نجات دا، وقت آئیے مصیبت یاد کنے اور پدا خدا مدتا، وقتی کہ پیش نظر دارے تا انشاءاللہ ہمت میں گوش میں بلند بینتی، اور ما امیدوار بیں کہ مرچی کی شفا اللہ میں گناہ معاف کنتی. وان اکبر درود شریف آرا، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. اولی مصیبت حضرت یوسف علیہ السلام ہم آوادی گا کہ یوسف مچاتے تو کا دور دیکھ بھی، اولی مصیبت کسان یوسف چاہتے تو کا دور دیکھ بھی، کیا دور دا؟ دشمنہ دور دا، ظالمہ دور دا، کیا دور دا؟ وطی جند حقیقی براتاں دور دا.
پرچی حسد آچی ای شمع حسد مردم تباہ کان کی لی. محمد رسول اللہ حدیث فرمائنی تے کہ اے منی امتا حسد آچے پرہیز بکنے ہر مردمے کے حسد کنتے حسد آئیے نیکیانا ہنچو سوچی تو گار کان ہنچو کے آس کے حسد دارا رسوچی تے. فرمائنی تے براتانی دلے تو کا خیال پیدا بھی کہ میں پیت کے حسد میں پت مارا یہ ڈولا نظر شفقت گوما نچاری ڈولا کے حضرت یوسف آرا چاری آیا یہ خیال نہ کو کہ ماں مسترین اور آ کسترین کسترین نے گوما پت زیادہ ہمدردی کان آیا حسد وار تو گشتی چون بکنے کے تاکہ میں پت یوں کا میں نے مگا دل گوش بکاں یوسف آرا دل گوش مکان نشتا سلاحش کو مشورش کو مشورہ ہمیں بھی اکبر سلا کو تے کہ بیارمی یوسف آر شہید کنے برے یوسف آر شہید کنے وقتی کہ یوسف پشت نہ کپی پیت کے گندی یوسف نے اس نے پیتے چک گڑا یو کا ماں بہن گڑا پیت آخر کار مارا دوست داری. لیکن یہ شانی غلطی ہے سادی شیرازی گشی کس نہ آید فرمانی تھے کہ اگر دنیا ہے تو کہنے کے مرغ مبی یک مرغی سے نام انتی ہما ہر لوگ یہ سرا نندی ہر درج کی سرا نندی آ جاگا سر سبز بھی تھی مردم لوٹن تھے کہ ماں ہما ہے سائے کے چیرا بھی نندی ہما ہے مرغ میں لوگ سرا بھی نندی ہما میں ہما ہے آواز میں گوشا بھی کبھی. سادی شیرازی فرمانی تھے کہ اگر ہمائے مرغ دنیا ہے تو کا ختم بھی بنتی اور ہمائے مرغ نام نشان گار بھی تو مردم ای ابرا کدی دوست ندارا کہ نی ہما نے سے نی برے بوم سائے کے چیرا نندے بوم ہما شومے مرگے کہ ہر چیرا یہ سائے کبھی اسوت نان بھی رو. ہاں نی اگر ہما ہے مرگ کے اسی دنیا ہے تو کا پشتما کبھی تو گڑا بوما رحم کس طلبگار نبی بوم لوٹو کس نبی. اگر نیکے مردم دنیا ہاچے چست بما تو بدے مردم آنا کس گویا دل پشتا وتی ہم نداری تھی. لیکن ایشا ہمیں سمجھے کہ یوسف پشت نہ کپی تو پت مارا دوست داری بری یوسف آ رہا شہید کنے یک براتی اگو کہ نا یوسف آ شہید مکنے شمارا مطلب اشے کہ پتے گورا مبینہ تو بیا اشیارا بری یک چاہتیا دور دے اور انتظار کنے مصر قافلے کے گزی ہما قافلے گوما بہا کنے نے چری ملکا چی ولگج گئے قبول اس کو نیچے بہم یوسف سے یعقوب اچ پچ بغیر حضرت یعقوب علیہ السلام یک ساتھ یوسف ریل نہ نیت کا یک روچے کالو یا ابانا مالک لا تمنا علی یوسف و انا لہو لناصحون. ابا یہ میں شر امراتا رہا یک روچے میں ہمراہ بکا ماں پسانی چاری نگر روی اشیا ماں بریں گو بلے دلا گو آتا دا جنگلے چاری سیلے کا قال انی لیحزننی ان تذهبوا به واخاف ان یاکله الذئب وانتم عنه غافلون. پتا گو ابا یوسف کسانے اور یوسف ہجبر کے استے ماں یلا نداتا تر تنا ای جنگلا پس کے چرگائیں ادا گرک باز چو مبی کے شما وتی لے باب بے اور یوسف آرہ گرک کی دفا بے کا بیوار مندہ کے زندگا منی لا پے سوزمان نہ رو. جد اشایا گر رگی کہ ماں انچو براتے میں انچو براتے موجودی گیا یوسف آرہ گرک بے با گرما پس زندگی قالوا لئن اكله الذئب ونحن عصبة انا اذا لخاسرون. ما کم و نہیں ما یازدہ براتی یازدہ براتی ما اور ما دیما یوسف گرک بے یوسف آرہ شکار بے کان گرہ ما پس زندگی ما رب دیما برینے. عزیز محترم پ
پہ تاخر تھی بوشی برات آخر برات اگر انچو منت کا نگا خوش آمد کا نگا درآمد بن ہے بوشی شر رہی بے بر تھی باندھا بلے بیچاری یوسف پادا نتر رہتا بوشی ماں ایک بڑا کنی کو بگئی کنی ایدگی روچ بھی یوسف علیہ السلام آرہ زورتش ای براتا بڑا کو آئیے گو منی دے منی بڑا کنا آئیے گو منی دے منی بڑا کنا پیت دل وشوی کے بیچار ای براتا اتی برات چھتو دوست نہیں دان کے ظاہر رہتا یو یعقوب علیہ السلام اشتا تگا چار گایا ایشیا دے گئے آئیا دے گئے بڑا کنا گائیں تھی ہر ودی کے دور شتا اور یعقوب علیہ السلام پدا واپس لوگا شو ایشان دی کے پتنی نچار گئے اور مانی اندی میں مارا نگین دی پت ہما مردوں میں برات ہے کہ کوپے گئے سرایا آئیے دوئیں دستانی گوما آئیے بغل آ رہے چھس کتی سر بانا کو دور داتی زمینا کہ مزنی ادا راجہ ہی بیت گئے مزنی بادشاہ ہی چکے میں گردنا تو سوارے ایر کا پادا مرے حضرت یوسف علیہ السلام اسی ابا منا دور داتے ابا منا براتا دور دا برے اسی ابا والا آت کے کش کانے کنا اسی منی دس درد کنا من دستانا مچک کے اور ہنچو تیز برگائے تھے اسی منی پاد آبلا بہ گائے منی براتا منی پاد آبلا بہ گائے ڈل منا لگ گائے یاری دید از پدرم دور گشت ہم یاری دید از پدرم دور گشت ہم رحمے کنید کز غم او زار ماند ہم لیکن براتانی دل سخت زرتش آئیے پش کس چگورا چکشے اور یک چاہتی حمودہ نزدیک آستت خشکیں چاہتی حضرت یوسف جو لے چاہتیا حضرت یوسف علیہ السلام اور محمد چاہتے تو کا دور رشتہ یوسف علیہ السلام کدی نہ پتا چی سستا نہ راجہ چی سستا نہ قوما چی سستا غردی یوسف اتہارے چاہتے تو کا چو قبر پہ متہارے براتاں یلہ داشتاں اور ہمیں پشکار زرتش یک پسی کشتے پسے ہونا ہونی نشکو کہ رمی پتارا گشیں کہ یوسف گرکا وارا عزیزانِ محترم حضرت یوسف علیہ السلام پریشان بھی اور زبان اندرت کے اے اللہ اے اللہ اے اللہ اللہ جواب دات لبیک یا یوسف لا تحزن اے یوسف غم مکان فکر مکان تو یہ چاہتے تو کا فکر مکان شدے تنے خیال مکان جبریل کہے ترا جنت میوہ واری نی جبریل تے حفاظت کنتے چاہتی واسطہ جنت بنی اور مان قریب ترارا اے یوسف فکر مکان نم فقط من ترا رہی چاہتا چیو کا نہ کشاں بلکہ من ترا بادشاہ بنائے نا تو منی قدرت آ رہا بچار یوسف کی چاہتا چی کشاں ترا من بادشاہ کنا ہر کے را خواہی تو عزت میں دی ہر کے را خواہی تو ذلت میں دی چنانچہ چی بھی گڑا اللہ وطی وعدہ چپے ماں پورا کو حکم داتے گوشی آدرک عبدی یا جبریل اے جبریل برو منی بندہ یوسف آرہ وط گرہ وط برسین آدرک عبدی یوسف یا جبریل جبریل کہہ رسی یوسف آرہ تسلیدان اور یوسف ہمیں چاہتے وطی فکر و غم آنا بیال کن اور قافلہ والے کہت برات اشیارہ کشن قافلہ والا کشن تھی برات گشائی میں غلامی ما اشیارہ بہا کنی معمولی چند پیسے دیما یوسف آرہ بہا کنی
بہرحال اللہ رب العزت یوسف فریادہ را گوش داشت اور ای اولی غم کے چاہتے گا کسانی یوسف سرا اللہ چرشی آچی نجات داد. دومی مصیبت کجامت کہ اللہ یوسف علیہ السلام آرہ نجات داد. دومی مصیبت زلیخا پنجہ گرفتاری. ای قافلہ والا بزا یوسف آرا برنت مصر اور اعلان کا نہ گشا کہ بیاہ حسین و جمیل غلام مارا گونے کئے اشیاء را خرید کنتے مردم درو مچ بیاں یوسف حسنہ چارا دیوانہ بیاں یک چا یک کا گیشتر گویا بولی دیان بیاں نیلام بیتی یوسف. عزیزان محترم اللہ رب العزتہ ایدہ یوسف انتظام ایکو کہ عزیز مصر کے استے وزیر اعظم مصر کے استے آئیارہ یوسف دوست بھی خرید کتے آرتی لوگا اور گشتے کہ مارا چکو اولاد نیستے ما اشیارہ اولاد بنائنے آئیے جنین بی بی زلیخا ایت اولاد نیستے رودین تش پرورشش کو یوسف جوان بھی جوانی حسن ظاہر بھی یوسف تو کا تو زانے جنین فطرت تو کا پروردگار ذوالجلالہ چوٹی ایر کو دا زلیخا دل تو کا یوسف سرا ہزار جان عاشق و شہدہ اور ہمیں تدبیر کا نگایا کہ منا موقع برسی تو یک روچی موتی تمنایا گو یوسف گم ظاہر کرنا. چنانچہ عزیزان محترم مولانا فرمائنی زلیخا چون برویش دیدہ بکشاد زلیخا چون برویش دیدہ بکشاد با یک دیدار شفتا دانچے افتاد ذی لطف صورت و حسن و شمائل ذی لطف صورت و حسن و شمائل اسیرش شد با یک دل نہ بسد دل. تو عزیز محترم زلیخا انتظام کو ہنچے لوگ اٹکنائیں تاکہ کوٹی در کوٹی کوٹی در کوٹی کمرہ در کمرہ اور با یک نہ یک بہانیا یوسف آرا تہا لوٹائیں تھی اور تمام دروازک تالا کنائیں تھی. آخری کمرہ تو کا یوسف علیہ السلام کے رسے جستے کو ہاں منی بانک بگو چی حکم غلام آرا مرچی تو ادا ہی جا گہا آرتا چی خدمتی چکاری وارتا. اللہ تعالیٰ فرمائنی وغلقت الابواب وقالت حیت لک وغلقت الابواب وقالت حیت لک دروازے کی بند کتا تمامی اور یوسف آ رہا گوشتی ہے یوسف من یک مدتی بھی کہ تئی طرح دیوانہ و شہد آیا مرچی مہدہ ترا رہا تاکہ منی تمنا دلی کی استی اور مرادہ مقصدہ منی کا پورا بکام. حضرت یوسف علیہ السلام یہ گفتگو کیا آئی عشق کو اولی مرتبہ کہ خدا نبی یہ دیما یک جنین یہ ڈولنگ اپ جنگے مشی زلیخا یہ چیئے کہ تو اشی دے مٹو آلی پردا کندگا لگ گیا مشی یوسف اے منی خدا ہے تو یہ سنگ کیا زلیخا ہمیں بتے پرستش کنو کیا مشی گوڑو تو ٹو آلی اشی دے مٹ چیا دا زلیخا مشی سر جہل کو مشی کہ ٹو آلی واس کہ منا را کمو کے شرم بیتے کہ اے منی خدا ہے چم سکا منا چارے گئے من تیگو مچنگا پجنگا ہے اسی گوڑا پر ٹوالا بس معاملہ ٹھیک بھی اسی بالکل ٹھیک بھی نہیں نگن دی. یہ فرمائنی سبحان اللہ ارے زلیخا او زلیخا گوشدار تو برو اے سنگے شدی شرم سار تو برو اے سنگے شدی شرم سار زلیخا خیال بے کہاں تو یک سنگیے یک بوتیے یک ڈوکیے دیما ترہ شرم کہتے ہیں تو گوشے ای منہ گندی ای منی حالانکہ نہ سنگ گندست کنتے نہ سنگ چمہ روک مانے نہ سنگارہ قدرتی ہستے ترا پوتی سنگ واسا غیرت گریتے زلیخا کا مخیال وکا گرمن وطی رب غیرت چومکنا
تو بر روئے سنگے شدی شرمسار، تو بر روئے سنگے شدی شرمسار، مرا شرم ناید دے پروردگار، مرا شرم ناید دے پروردگار. قال معاذ اللہ انہو ربی احسن مثوائے انہ لا یفلح الظالمون. اے ذل خمن اللہ پناہ لوٹا، نمنی دست دراج بیت کنا تی دیما، نمنی زبان دن کوئی آہن چنگ سلنے حبر در کنن تی، من لوٹا کے قیامت روچا اللہ منارا رسوا بکن. زہِ خجلات کے در روز قیامت، مسلمانہ ماؤ شما قیامت نتر سے چم بوٹے گناہ کنے بٹار، یوسف صدیقارا نوجوانے سیرو آروس بھی نہ کتا، جوانی جذبے اور جن آدم تنہا حسینی آئیے دے موشتا تھا، جنین دعوت گناہ دے گئے اور یوسف چی گشی کے من قیامت تر سے. زہِ خجلت کے در روز قیامات، چو افتد بر زناکارا عظامات. قیامت روچا وقتی اللہ تعالی زانیاں نہ یکریہ اوشتاری نہیں تھی، اور گوشی زانیاں نہ رسوا بکنے چھے رسوائیے کہ زانیانی شرم کا ہنچے ہنچے بدے گندے آپ رچی کے تمام میدان محشر مردم چرائیے بدبوا چھے دماغ ترکنتے آیا نہیں. زہِ خجلت کے در روز قیامات، چو افتد بر زناکارا عظامات. جزائے آن جفا کی شانوی سن، اگر مرچی منتی حبر آرا ہو بکنا، اگر مرچی منتی گویا حبر آرا رد مکنا، اگر مرچی منتی دعوت آرا قبول بکنا، تو زانیانی لسٹ وقت بنی تے، زانیانی فوج وقت جدا اوشتی تے، زانیانی سزا وقت مرتب بھی تے. گرہ من کہے بیا من اشانی سردار بیا رسوا بیا. جزائے آن جفا کے شانوی سن، جزائے آن جفا کے شانوی سن، مرا سر دفتر ایشانوی سن، مرا سر دفتر ایشانوی سن. عزیزان محترم، حمودا چھ واپس تر رہی حضرت یوسف علیہ السلام، اور درک درک کا درائے گے کوشش کرنے گئے اللہ رب العزت وطی نبی مدد کو، اور دروازک پچ بیان بھی تم یوسف درائے آنے، دروازک پچ بیان ہے یوسف درائے آنے، آخری دروازک بچے تگا زلیخ رسید یوسف آرہ پشتا چھ دامنارہ دست جتے کہ مرو یوسف. حضرت یوسف علیہ السلام آرہ تیزیے تو کا چوکے روگایا پشک پشتا چھ تلبی در، لیکن یوسف درد چھے دروازہ کا، اور زلیخہ بھی آئی رندہ ڈنڈا درد دیمی نیمگا چھی. زلیخہ لوگ واجہ پیدا گئے حیران بھی اچھی کستے ہی مرچی یوسف درک کنانی تستا پیدا گئی، اور پوچھتی نیمگا منی جنی آدم ہم درک کی پیدا گئی. زلیخہ دی کار خراب دی، اگر منی لوگ واجہ جست بکا یوسف آرہ کہ چھے حبری آو سچی کنتے تو من خراب بھی توں تیسر تر چرشی آچے کہ یوسف کی زبوشی تو یوسف آوار مدے و شروع بکا. ہاں جنے آدم مکر و تدبیر آچے اللہ پناہ بکا. چیگوشی جنے آدم یوسف متعلقہ اللہ تعالیٰ فرمینی وَاسْتَبَقَ الْبَابَ وَقَدَّتْ قَمِيسَهُ مِن دُبُرٍ وَأَلْفَيَا سَيِّدَهَا لَدَ الْبَابِ. زلیخہ گوشی قَالَتْ مَا جَزَاؤُ مَنْ أَرَادَ بِأَهْلِكَ سُوءًا إِلَّا أَن يُسْجَنَ وَعَذَابٌ أَلِيمٌ. گوشی ہاں
مرچاں غلامانی حالشیں مائے رو دینے چکشکنے مزنشکنے نی کے مزن بیا نی وطی بانوکانا بد نظری اچارا زلیخا اے گب بھی میں ہلتی وطارا دست قضا کنائیں تعداد کو ہوں اس یارا جیل بکا یا ہنچے سزائے بھی دے کہ دیکھ بری غلام یارا چھویں جورت مبی یوسف علیہ السلام ادی کے کہ من دو زارا نگے دو زمن اگے نشر مصیبتی بھی مجھے آئیے بلاہی للے کی زبانی گونا پکار سلواتی کو عرصی بھی ریچگا لگ گیا تھا چار مردم بھی مجھ بھی تھا یوسف علیہ السلام سر جہل ہے گنے منی حبرا گوڑا ماں آنگو نشت ہوں آمنی برا اور موتی جان چھڑائیں ساتھ ہوں اگر بھروسہ کر عزیز محترم دلا نہ لگ گئے زلیخائے لوگ واجے دلا یوسف حبر نہ کب کہ یوسف گوشی انچو مجرم انچو گوشا مجھے اللہ رب العزت نہ لوٹت کے منی نبی یہی داغ دور مبی اللہ رب العزت مرضی ہمیں بھی کہ منی نبی یوسف سرائی بہتان کے زلیخائے جتا بل دور بھی بیتیں ارے نبی یعنی سر بہتان یو کا زلیخائے یوسف سر نہ جتا بلکہ حضرت موسیٰ سر بھی یک جنینی بہتان جتا گا حضرت موسیٰ علیہ السلام سر بھی یک جنینی بہتان جتا گا کہ حضرت موسیٰ دشمن قارون اور قارون یک جنی آدمی مست کو کہ مرچی کی شپا حضرت موسیٰ واز کنتے اور زنا تا مذمت بیان کا تو پادا بگش کے اے موسیٰ دوشی کی شب سجے تو منی گورا گھو مہور گوا دینتا مرچی نے زنا متعلق آواز کن جنی آدم دل لرزگا لگتے کہ من خدا نبی اسرائی الزام بجنا قارون آگوئے والے یہ پیلے گندے گینیا چی پر رندرو تئی بھی یہ کمبخت مالا چی دل زیرک ہم ہر کسی کار میں بس دو حبر کرنے کا ترار اچھی بھی وشی من ترہی پیلے کے ذر رن گیا یہ بری وشی ہے ایمان شرط رہی چیزی جرینہ کو پدا گشتی کمبائی ذر رن چون جلو بھی دیا آخر ذرش گیش بھی تھا وشی بیدیش بیدیش من گشانے بلے میں یہ بری گشانے وشی یہ بری بوش حضرت موسیٰ علیہ السلام واضح تقریر کرنے گئے شبا مجلس ہزارانی مردمی نبی اللہ اشتاتا بیان کرنے گئے جنی آدم پادت اشتاتا اے اللہ نبی یک ساتھ منی ابرا گوش بیدار شی بلائی سمجھے مسئلہی جست کہوں شی چی بوش چی گوش ہے گوشی مرچی دا مزنے بیانی تو کرنے گئے کہ زنا چو خرابی زنا چو خرابی دوشی شب تو منی گورا گوازین تھا اور دنیگتی چادر امودا پشکپتا کدی کا ہے بری حضرت موسیٰ علیہ نبینا علیہ السلام سراچ بگردا پادا بالکل ہنچو سور ترے لرزگا لگے ایر کب چب ممبر آشی دیما شوشتا ہے مشی پگوش ہے جنی آدم تو وط نگوش گئے ترے یکیا پرماتا کیا تر گوشتا موسیٰ علیہ السلام نبوت جلال چمانا جنین چارت کا جنین بدن لرزگا لگ گئے گشتی منہ معاف کر من توبہ کتا من دروب بستا من گوہوارتا من قصور کتا منہ ای خبیصی قارونہ فرماتا نی حضرت موسیٰ علیہ السلام گشی اے پروردگار انگا ہم تو صبر کنے تھی نبیانا زنائے تحمد بندگایا انگا ہم تھی غیرت جوشتو کنے اے اللہ ہما ساتا عزیزان محترم اللہ رب العزت حکم دا کے قارون قارون راج قارون قوم قارون خاندان قارون لوگ قارون خزانہ اے زمین بترک دوستان ایر پر تو حضرت یوسف علیہ السلام سر بہتان زلیخ ہے بس یوسف و نرم نرم جواب دا کہ حبر چونے کی زلیخہ گوشی مم میاری نیا اگر باور کنے لیکن زلیخہ لوگ واجہ تسلی نبی اللہ نہ لوٹت کی یوسف سرائی داغ پشت بک پین چی بھی ہمیں وادی ہمیں زلیخہ جن دے سیادیاں چی اک جنے آدمی وطی چکے میچی نگا بھی آہم ہمیں شورہ کہے اوشتوک بھی ہمیں گپانی گوشداروک بھی ہما چک کے شیر میں چگئیں معصومی باری شش ماہ گے باری چار ماہ گے باری پنچ ماہ گے شیر مچی چک مات پستانہ یلا دن دیما گو زلیخہ لوگ واجہ کن
اور ہنچو گپ جا ہنچو کہ یک مزنے مردے کماشے مردے گویا ہوشیارے مردوں میں چتو حبر بکا یہ چک ہمیں پیما گپا لگے. وشہد شاہد من اہلہا, اے معصومی چکا گواہی دا شاہدی دا کہ اے بادشاہ مصر تی عقل بارش ہوتا تی عقل بارش ہوتا یوسف حبران گوشدار زلیخا حبران گوشدار اقلاچی بھی کار بگیر حبر کئی راستہ منتر سوج دیں اقلاچی کار بگیر یوسف پشکارا بچار یوسف پشکارا بچار کہ دیمی نے مگاچے درتا یا پشتی نے مگاچے درتا اگر دیمی نے مگاچے درتا بزا یوسف دروب بندی زلیخا راست گشی دیمی نے مگا چی پش کھماوا دی دری کہ وقتی مردی آدم حملہ گن گئے جنین سرا اور جنین کے ہستے وتی دستا یہ جیگا سکن تھی وتی بچائی نگے واسطہ تو مردی آدم پشک دیمی نے مگا چی تل بھی تھی. اور اگر مردی آدم وتی جندہ رہ ہٹائے نہ گئے اور جنینا یہ رندہ بجی تھی تو پشتی نے مگا یہ دامنا رہ جنین داری تھی اور پشتی نے مگا چی پشک تل بھی تھی. تو اے بادشاہ مصر اے عزیز مصر ترا خدایا عقل داتا یوسف پشکارا بچار کہ دیمی نے مگا چی درتا کہ پشتی نے مگا چی درتا. فلما را قمیصہ قد من دبر یوسف علیہ السلام پشکارا کے وقت عزیز مصر چارے دگندی کہ پشک پشتی نے مگا چی تلی نیدے میں کو زلیخا کو گشتے قال انہ من قید کننا الا قید کننا عظیم گشتے اے زلیخا توبہ چشو میں جنینانی مکرا جی الزام بھی یوسف سرا جنگا ہے اور گناہ بھی تی وتی گے ایڈو لے مکرو فری شیطان نارا چیزی ہر گونہ بہا کنگا شو تکڑا تکڑا ہی ہرے تا یک شہری اشو یک بزرگی ادی گشتی کی یہ چیئے ترا گونہ اوشی رو بہا اشکنا ارے شاں گرم شو گرات مچ ایک چیئے یہ ہر تکڑے نے گشی یہ ہر غرور غرور تکبر اشیا گو کئی گوما بہا کنے گشی اشیا گو مالداران دی گوما بہا کنا مالداران گو رانچو چو با بھی مالدار آیا کہ چار پیسہ کسی کا بھی سنتی ہاں جو آسمان نبی کا سلام بھی نہ دو. خیر ای چیز ہے یہ نام گئے ای چیز گوشی بلے ای پچاری ہے ہر دس پر کو دے گوشی ای لنپی ہر نزوری ایشیا وقت رہ گری وہ لاغے رہے کمبا ایشیا کہے گری گوشی او چوشیں گرا کے ایشیا کا کسی نے ارے ای چیز آنا گوشی ای ہستے ایشیا نام مکر فریب ٹھگی اچھی اسی گراک گئے اسی اسی گراک دنیا ہے جنین اما برسان چو منی مال ہم چو بہابی چو پمن ہٹ نہ بچی اللہ رب العزت قرآن پاکتو کا فرمان کنتی کہ شیطان مکر کے استی نزوری ضعیفی مکری لیکن جنین مکر فرمائنی کہتا کننا عظیم شو میں جنین آنی مکر چو شیطان مکرہ چی بھی مستر ہے الا ماشاء اللہ اگر جنے آدمی وطارا اللہ اور اللہ رسول کشکا بکان جنین مقام ہمیں چو بلند بھی کہ مردین رسول بکان پر با آواز بلند ہوں شریفہ نہ گوارے اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. عزیز محترم درود وانے کے طریقہ یہ نے کہ ما و شما صرف زبانی خانہ پوری بکنے درود ہمائیں کے دلا چی چست بھی مرچی گن درود و سلام و فرشتہ بزیرا روزے رسول ببرم برسی ننتے تو نزانے کے مرچی محمد چی قدر راضی بھی تے اور دستا دعا ہے گا پر میں گشم واسطہ اگر چست بے کان شب قدر مرچی اللہ رب العزت یک نظری اگر مارا رحمت برسی میں واسطہ کافی لہذا باواز بلند اور بشوق و محبت گھوما وطی محبوب رسول واسطہ دوسرا ضرور دیں بری ہے اللہم صلی اللہ علیہ وسلم.
سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. عزیز محترم، یہ اللہ ہے سوج مارا قیادہ، ماؤدی خدایا جاہ کارے، خدایا نامہ گرے، خدایا کلمہ آوانے، خدایا تعریفہ بیان کنے، یہ سوج مارا قیادہ، یہ راہ مارا کیا پیداش، یہ طریقہ مارا کیا آشنا کو، ماں کور تھی، ماں ہچ چیز نظان تکت، لیکن یہ قربان بے بے ہما نبی محمد ہے کہ آئی آتک مارا خدائے کشک پیداش، خدائے راہ پیداش، اور ہمائی برکتہ چھے مرچی ماں رب بارا وطی جاہ کارے. لہذا ہم چونکہ ماں وطی رب سر قربانے، ہمیں بے ماں وطی نبی محمد سر قربانے. منی دل منی جان فدائے محمد، منی دل منی جان فدائے محمد، منی دین و ایمان راہ محمد. آئے چی مراد میں گوش میں زانتا پروردگارے کہ تو یوسف علیہ السلام آیا، آئی فریاد تو گوش داشت اور چاہتا چی آئی را نجات دا، تو ہما اللہ ہے کہ تو آئی را یوسف علیہ السلام آرا زلیخہ گویا کے پنجے آچے بچائیں، اور تو آئی آرا زلیخہ گویا دست بردہ چی کشت، اور آئی پاک دامونی واسطہ تو چکارا زبان فرکو کہ آئی گواہی دا کی یوسف بے گناہ ہے. اور ہمیں پہمہ سہمی جیل خانہ، سہمی مصیبت آئیے سر جیل خانہ ہے گا کہ جیل تو کا زلیخہ دیم داتا گا، لیکن اللہ رب العزتہ اودا چی بھی آئیہ را عزت گومہ کشت نی ہما اللہ ہے کہ آوتی بندہ آنا ہر مصیبت آئینی غور سی کنتی اور فریاد آئینی گوش داری تھی، تو ماں واسطہ دیں کہ اے اللہ ہما نیکی وطی بندے آنی صدقے آجی پروردگار میں فریاد ابھی گوش بگا، اور ماں مرچی کی شبا اے اللہ تھی بارگاہ چیزی کی دعا لوٹے، اے اللہ میں دعایا نہ گوش بدار، میں دعایا نہ قبول بے کا پروردگار ذوالجلال. تو عزیزان محترم، چونکہ یک بج لگتا اور پدا صلات و تسبیح بھی مارا شمارا وانی کی ہے، صلات و تسبیح، لہذا صلات و تسبیح ہے واسطہ ہم یک کلا کی دگی لوٹی، نماز یک کلا کی داری، اور صلات و تسبیح نماز اگر شما بوانے تا تو مزنی خیر و برکت گندے انشاءاللہ. صلات و تسبیح چپے میں بسک کی دی، یہ نماز پیغمبرہ رسول اللہ وطی ناکو حضرت عباس رسول داتا بھی تھا، اور فرمائی تھی کہ اے عباس، اے منی شر ناکو، اگر تو یہ نماز آ رہا، اگر تی طاقت ہستی